तशरीफ लाएंगे मुसाहिफ नंबर 21। जी आप पढ़ेंगे पहला सवाल। यअइदुहुम व युमन्नीहिम व मा यअइदुहुम अश-शैतानु इल्ला गुरूरा। यअइदुहुम व युमन्नीहिम व मा यअइदुहुम अश-शैतानु इल्ला गुरूरा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यअइदुहुम व युमन्नीहिम व मा यअइदुहुम अश-शैतानु इल्ला गुरूरा। वला यजिदून अन्हा महीसा। वल्लज़ीन आमनू वअमिलु स्सालिहाति सनुदखिलुहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार खालिदीन फीहा अबदा। वअद अल्लाहि हक़्क़ा वमन अस्दक़ मिनल्लाहि क़ीला। लैस बिअमानिय्यिकुम वला अमानिय्यि अहलिल किताब। मन यअमल सूअन युज्ज़ बिही वला यजिद लहु मिन दूनिल्लाहि वलिय्यन वला नसीरा। वमन यअमल मिनस्सालिहाति वहुव मुमिन वमन यअमल मिनस्सालिहाति मिन ज़करिन औ उन्सा। ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا. ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. أم حسب الذين يعملون السيئات أن يسبقونا ساء ما يحكمون. من كان يرجو لقاء الله فإن أجل الله لآت وهو السميع العليم. ومن جاهد فإنما يجاهد لنفسه إن الله لغني عن العالمين. والذين آمنوا وعملوا الصالحات لندخلنهم
والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون ووصينا الإنسان بوالديه حسنا وإن جاهداك لتشرك بي ما ليس لك به علم فلا تطعهما إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون والذين آمنوا وعملوا الصالحات. تیسرا سوال بل هو آیات بینات فی صدور الذین اوتوا العلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بل هو آيات بينات في صدور الذين أوتوا العلم وما يجحد بآياتنا إلا الكافرون وما يجحد بآياتنا إلا الظالمون. وقالوا لولا أنزل عليه آية من ربه قل إنما الآيات عند أنا أنزلنا عليك الكتاب يتلى عليهم إن في ذلك لرحمة وذكرى لقوم يؤمنون. قل كفى بالله بيني وبينكم شهيدا يعلم ما في السماوات والأرض. والذين كفروا يعلم ما في السماوات والأرض. قل كفى بالله بيني وبينكم شهيدا يعلم ما في السماوات والأرض. بس काफ का मखरज बयान ज़बान की जड़ से कुछ ऊपर का हिस्सा और उसके मुकाबले ऊपर का लिक़ौमी युमिनून. तनवीन का कौन सा कायदा? इदगाम बागुन. जय